مۇستافا كامال ئاتاتۈرك ھەققىدە كىتاب تەييارلىغان ئۇيغۇر يازغۇچى قولغا ئېلىندى. ئۇيغۇر ئەدىب ئەخمەتجان مۆمىن تارىمى 2000-يىللاردا مۇستافا كامال ئاتاتۈرك ھەققىدە يېزىلغان بىر كىتابنىڭ مۇھەررىرلىكىنى قىلغان بولۇپ، ئارىدىن 17 يىل ئۆتكەندىن كېيىن ئەخمەتجان مۆمىننىڭ تۇتقۇن قىلىنغانلىقى ۋە ئۈرۈمچىدىكى بىر يىغىۋېلىشتا تۇتۇپ تۇرۇلۇۋاتقانلىقى ئوتتۇرىغا چىقتى. دوكتور ئەخمەتجان مۆمىن ئۇزۇن يىللاردىن بۇيان شىنجاڭ خەلق نەشرىياتىدا خىزمەت قىلغان. مانىسا ئاۋام ھەمكارلىق مۇنبىرى ئەزالىرى خىتاي ھۆكۈمىتىنىڭ شەرقىي تۈركىستاندىكى زۇلۇمىغا قارشى تۇرۇش ئۈچۈن جۈمە نامىزىدىن كېيىن خاتۇنىيە جامەسى ئالدىدا پائالىيەت ئۆتكۈزدى. يەنە بىر تەرەپتىن، كاسسانومو ئىھاھا ئىنسانپەرۋەرلىك ياردەم ۋەقپى خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى زۇلۇمىغا قارشى نامايىش ئۆتكۈزدى. دۇنيا بوكس كېڭىشى VBC ياشلار دۇنيا چېمپىيونى بۇغرا ئۆنەر ۋە دۇنيا بوكس كېڭىشى ياۋروپا ئاسىيا ئالتۇن كەمەر مېدالى ساھىبى ئالپتۇغ ئۆنەر قېرىنداشلار بىرلىكتە قىزىل بايراق ۋە كۆك بايراق نامىدا شەرقىي تۈركىستاننى قوللاش بوكس مۇسابىقىسى ئۆتكۈزدى. بوكس چېمپىيونلىرى بۇغرا ئۆنەر ۋە ئالپتۇغ ئۆنەر 10 يىلدىن بۇيان شەرقىي تۈركىستان دەۋاسىغا كۆڭۈل بۆلۈپ ۋە قوللاپ كېلىۋاتقان بولۇپ، مۇسابىقىدە ئۆنەر ئائىلىسىگە شەرقىي تۈركىستانلىقلار نامىدا لەۋھە تەقدىم قىلىندى. سۇدان ساقچىلىرى نامايىش جەريانىدا ھاياتىدىن ئايرىلغان مۇئاۋىيە ئوسماننىڭ مېيىت نامىزىغا قاتناشقۇچىلارغا مۇداھىلە قىلىش ئۈچۈن ئوق چىقاردى. سۇدان ساقچىلىرى مۇئاۋىيە ئوسماننىڭ مېيىت نامىزىغا قاتناشقان مىڭلارچە كىشىگە قاتتىق مۇئامىلىدە بولدى. كىشىلەرنى تارقىتىش ئۈچۈن رەسمىي ئوق ئىشلەتتى. ئامېرىكا باشچىلىقىدا خەلقئارالىق ئىتتىپاقنىڭ سۈرىيەدە تېررورلۇققا قارشى ھاۋا ھۇجۇمى داۋاملاشماقتا. سۈرىيە تاراتقۇلىرى ئىتتىپاق تەرىپىدىن سۈرىيەنىڭ دېرىزور شەھىرىدە ئېلىپ بېرىۋاتقان ھاۋا ھۇجۇمىدا 20 پۇقرانىڭ ھاياتىدىن ئايرىلغانلىقىنى بىلدۈردى. ئىيى پارتىيە ئىستانبۇل مىللەت ۋەكىلى خەيرەتتىن نۇھئوغلۇ تۈركىيە بۈيۈك مىللەت مەجلىسىدە شەرقىي تۈركىستان سۈرگۈندە ھۆكۈمىتى ھەققىدە توختالدى. پارلامېنت ئەزاسى نۇھئوغلۇ تۈركىيە پارلامېنتىدا سۆز قىلغاندا، شەرقىي تۈركىستاندا كىرىزىسنىڭ داۋاملىشىۋاتقانلىقىنى تەكىتلىدى ۋە 30 مىليون قېرىندىشىمىزنىڭ ئەنقەرەدىن ئۈمىد ۋە ياردەم كۈتۈۋاتىدۇ، دېدى. En önemli konularından birisi de Doğu Türkistan'da yaşanan zulümdür. 21. yüzyılın ilk çeyreği Türk dünyası için çok sıkıntılı geçmektedir.